گلیں چاروکاں، السلام علیکم۔ امیدے کہ شما وش و جوڑ ئے، اللہ شمارا وش جوڑ برابر بکن۔ مرچی پدا شمے دیما آورتا لہتے نوکیں دوچ گوں نامنگو۔ بچارتا، انجوائے بکنے اور چینل سبسکرائب بکنے اور گھنٹی بٹنا الم بجنے۔